السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم تلاميذي الأعزاء سنة الخامسة. نكمل التمرينات تاع بروجي 2 مع السيكونس 2 طبعا. نروحو الآن لاباج 46. اوكي، نبداو على بركة الله. إذا قرينا في الكور ولا في لوسون في الكاي دو فرونسي على التران. نبقى دائما دون لو تران، إذا في القطار. إذا هذه التمرينات تاع لا سيكونس 2 تاع دون لو تران في القطار. j'observe je dis puis j'écris. إذا أشاهد أقول ثم أكتب. Premièrement, je regarde les photos puis je réponds aux questions. إذا أشاهد الصور ثم أجيب على الأسئلة. إذا هناك بعض الصور هنا. نشاهد هنا un contrôleur, un ticket. نشاهد هنا دي كوشات، يعني الأماكن التي ينام فيها المسافرين في القطار. نشاهد هنا الأماكن في القطار. هنا سيت ان ريستورون، يعني مطعم في القطار. إذا نروح نجاوب الآن على لي كيستيون، على الأسئلة. Petit A, qu'est-ce qu'un contrôleur de train؟ إذا هذا مراقب في القطار. c'est un contrôleur du train. إذا ما يعني contrôleur تاع le train. Donc qu'est-ce qu'il fait le contrôleur de train? Donc un contrôleur de train assure et contrôle les billets des voyageurs. إذا هذا المراقب ماذا يفعل؟ إذا يراقب لي تيكي هادوما، يراقب التذاكر تاع المسافرين. Petit B, où peut-on dormir le soir dans le train؟ إذا أين يمكن أن ننام في القطار، يعني في الليل. إذا هناك دي فاغون اسمهم دي كوشات، هادوما وين يناموا فيهم المسافرين. إذا la réponse, le soir dans le train on peut dormir dans le wagon couchette. D'accord? Ou bien tout court dans دي كوشات، نسميهم دي كوشات. هادوما لي فاغون اللي يرقدوا فيهم المسافرين. Petit C, dans le train où peut-on manger quand on a faim؟ إذا في القطار أين يمكننا أن نأكل عندما نجوع؟ إذا هناك يوجد ان فاغون ريستورون يسميوه. إذا هذا عربة فيها الإطعام، يعني مطعم في العربة. اوكي، donc la réponse تكون dans le train on peut manger dans le wagon restaurant quand on a faim. اوكي، إذا في القطار يمكننا الأكل في عربة المطعم عندما نجوع. Deuxièmement, j'écris pourquoi j'aime voyager en train. إذا أكتب لماذا أحب السفر في القطار. Voici un petit paragraphe. J'aime voyager en train car c'est un moyen de transport qui permet de se déplacer rapidement et facilement en un peu de temps. En un peu de temps. Voici le mot de temps. De temps. إذا أحب السفر في القطار. لماذا؟ لأنه أول حاجة وسيلة نقل التي تساعدنا على التنقل بسرعة وكذلك بسهولة في وقت قصير أو في وقت صغير. أوكي، نروح الآن للتروازيامون. Je dessine mon train préféré puis j'écris un texte pour le présenter. إذا أرسم قطاري المفضل ثم أكتب نص لأقدمه. أوكي، دونك ترسم هنا قطار، un petit train par exemple une locomotive. هنا العربة الأولى ثم العربات المتتالية. القطار الذي يعجبكم صوره ثم تكتبون نص قصير. إذا نعطيكم هنا ان موديل، voici un موديل، وانتم تعدلوا عليه النص تاعكم كما تحبوا. اوكي، donc voici un petit paragraphe.
إذا هنا راح نوصف لكم قطاري المفضل. إذا mon train préféré est le tramway. إذا قطاري المفضل هو الترامواي. Il circule sur des rails plats dans les rues de la ville. إذا هو يسير على سكك الحديدية المسطحة، ويسير أين؟ في شوارع المدينة، يعني في نص البلاد. C'est un moyen de transport rapide et confortable. إذا هو وسيلة نقل سريعة وكذلك مريحة. إذا اليوم تلاميذي الأعزاء نكمل أو ننهي هذه التمارينات تاع صفحة 46 إن شاء الله إلى تمارينات أخرى. أترككم في رعاية الله وحفظه، وأقول لكم سلام.